اهلا بيك في بلاد الخوف، بلاد حقرة، ضرب وكفوف، تشبح ما تقدرش تشوف وحتى تجري ما تلحقش. هيك صنعوا الظروف، تدور تقص تبيع طروف، انت تشنكش على المصروف منها ولا نحبكش. ترويلة مواضيع، اشري وبيع، بيع وصيح، فوق دورنا بشد مبيع من اللي متع ما تورجش. قانون الدولة تربيع طايحة في الشعب مصبيع. على السريع في الهواء ما تتحركش. الحكومة دفعة جديدة تخرج، تفرج كيف تتحرش فينا، واحنا اللي موب اللي سكتة ما تتكلمش. فنك فرج قبل تكرش تدرج كان تخوينة. الحكومة معاك متمرد ما يتفهمش لي تنوى طب وقيمة تسكن خبشة وقديمة. دولة حمار الشعب بهيمة، الفرق ما تزبطش ناحية طارقة ونقطع كيمة. سلاح رشوة ريمة، لأن بلادي في حكم الدينة غير بلادي ما تموت. حليب بيت الزان تعرف فلان وفلان عكس فادا كان امكانه حتى هيك ما تسلكش. بوابات وكلين ردان تربريب في المليان شاد بيكيتي ورعيان. انت اسكت ما دخلكش، البلاد امن وامان والامور مستتبه. كان الشيخ اللي يفتش قريب يطلعنا زبه. مش تبو الشعب يدور نص شباب بالكبور حتى اللي يلوح سطور شويه كارانيك يطب. هات البير وهات الورقه وين جوازات الزرقاء خير منك وحقه زعما توصل ما تعرفش. اكل اللحمه خلي المرقه لين حبوبنا كدنا الشرقه. يا تنزل لي يا نركب باش وجهك ما فتحلكش. ميليشيات صافي كنت حكان النحتة صابت يا صابت يا خابت. اهل الدوا ما تبت صبت المطر الناس ناضت مجاري عليها فاضت غطست قناتش صنادت لنا ليها ايام ما كلتش. الشيخ البلاد صبر تاني حرام ناكله من قدام لكن حلال من تالي. الشيت رخص الموت والدولار غالي اقل من دقيقة تلقاني لإيطاليا جالي. كاميرا داليا.